طيب هذيك المرة خلصنا our problem. The problem 2 هي application عن الانفرتر. اوكي okay. عادة هو used for induction يعني induction oven. فالفور او الاوفن is عنده equivalent circuit كأنه عنده resistance with inductor and in series with a capacitor. هذا الـ equivalent circuit تبع الـ oven. Okay. Where L equal to 60 microhenry in series with a resistor 10 milliohm. Okay. And a series capacitor is used to feed the inverter. Okay, the single phase inverter. And the inverter is fed by supplied E equal to 100 volt. And we have four switches, and it's formed by four switches. The switches are command simultaneously, which means K1 and K4 are on simultaneously, and K2 and K3 are on simultaneously. Okay, within our واحد بي our half period, تاني واحد بي تاني half period. Okay. لكن عنا هيدا الانفرتر مؤلف من أربعة switches. الفور ا انديكسيون هو عبارة عن resistance en série avec une inductance. La tension continue, l'amnatia est 100 volts. Ou l'interrupteur amnatia commande simultaneous comment, mais shifted comment. Là, non, shifted comment, puisqu'on K1 shifted min K4 be beta, مثلا. OK, so here we ما نعمل هيدا الشيء. هون عم بيكون ال K1 وال K4 on بأول half period, ال K2 وال K3 on بتاني half period. Okay. طيب خلينا نشوف أول سؤال. بدنا نجيب ال U of T and I of T أو ال current and the voltage اللي عم يمرق عندي بقلب ال load اللي هي ال 4. Okay. أول شيء represents the voltage U of T at RLC charge, at the RLC charge. Then reserve a place to I of T, IK1 and VK1 and IS. One minute back. Okay. So, أول شيء عم يطلب منا to represent U of T at the charge at the RLC charge. إذا ال K1 and K4 on, كيف حتكون ال U of T بتساوي؟ E. Exactly. Like an K1 and K4 on, so U of T equals E. K2 and K3 on, حتكون بتساوي U equal minus E. Okay, so the output حيكون عنا two levels. Okay, يعني الstate أو إذا بنقول مثل ما عملنا ال class ما تبع ال inverters at the beginning. So هون هيدا inverter عنده two levels. Okay, so بيشبه ال output تبع ال an inverter with two switches and two capacitors. Okay, so هون حيكون عنا plus E و minus E. هيدي أول وحدة. بعدين
عم بيقول لي en prenant pour l'instant origine de la fermeture K1 et K4, يعني we choose as the reference of axes when K1 and K4 is on, okay? The U of T, the two-level voltage, or the square signal, يعني اللي عنا إياه, can be represented as a Fourier series على هيدي summation, okay? So U of T equal 4e over pi sine omega t, 4e over 3 pi sine 3 omega t, etc. Okay? مثل ما قلت أنا كمان بالامتحان, يا إنه بعطيك الريبريزنتيشن الفوريير سيريز, بس أكيد ولا مرة ما مطلب منك أنت تعملها, أوكي؟ سو هيدي بس عملت ريفيو كمان عن المين رولز في حال حدا بده يرجع يعملها, أوكي؟ سو here taken into account that F equals 600 هرتز and omega with هيدي الإيكويشن هي 2 pi F. عم بيقول لي بدنا نجيب الـ effective value أو الـ RMS value للـ first harmonic of current and the first harmonic and the third harmonic. اوكي, بدنا نجيب الـ effective value للـ current for the first harmonic and for the second third harmonic. اوكي, and as a result, we can deduce that I of t can be practically or can be assumed to be a sinusoidal voltage, okay, and equal to the first harmonic. يعني بالنهاية حيطلع عندي the second harmonic كتير صغيرة compared to the first harmonic. So we can assume that I of t approximately equal the first harmonic and it cannot sinusoidal. بعدين عم بيقول لي بدنا يعني give the equation of I of t taking the same reference of axis. طيب مين عنده idea كيف نجيب الكرنت؟ نرجع نعيد انه نحن هون هون طلع معنا الـ U of T إنه هي يعني هون بتكون عنا إياها E T ترجع بتنزل الماينس E تطلع للـ E هيدي الـ U of T, أوكي؟ وهيدي الـ U of T, أوكي, بين الـ E والـ minus E represented على هيدي الـ على هيدي الـ Fourier series. كيف فينا نجيب الـ I of T الـ current اللي عم يمرق أو الـ effective value منهم, أوكي, للـ current اللي عم يمرق بالـ load عنا بالـ RLC charge. هي جيب الابيدانس وقسمها. سوري ما عم بسمع منيح. جيب الابيدانس وقسم النوع عليها. ايه اوكي, يعني بدنا منجيب الامبيدنس, اوكي, اللي هي شو؟ اي شو هي الامبيدنس؟ الارقي اذا بدنا نحكي الموضوع خاص. اللي خدها كلها على ال سي. بس الارقي؟ ال سي. ال سي ايه. يعني R plus J L omega plus 1 over J C omega, صحيح؟ طيب كيف بنحل هيك سيستم, كيف بنحل هيدا ال يعني أنا عندي ال U منا sinusoidal, أوكي, منا purely sinusoidal, ها؟ وال I أكيد ما حتكون كمان purely sinusoidal, بس مثل ما مطلوب بالسؤال إنه حتكون approximated to be sinusoidal. طيب كيف بدنا نشتغل هيدا, كيف نقدر نحلل, كيف نقدر نجيب الـ I؟ بنطلع من كيرشوف لو على كل انترفال. كل انترفال كيك اوف ولا سوبر بوزيشن؟
RLC هون ما لنا U ما لنا sinusoidal. Okay, so the rules اللي عادة بتحلوا في منها purely sinusoidal. So the rules اللي directly إنه بنستخدم فيها ال بنجيب فيها ال current وهي بالphasor domain هي ما لنا applied لأنه هيدا ال U ما لنا sinusoidal. بس ال U can be a summation of sinusoid. يعني هيدا ال U فيها نعتبرها كأنه هيدا ال U اللي هون كأنه أنا عندي voltage. عندي أول وحدة عندها frequency F1, frequency 3 F1, okay, etc. هيدي يعني كأنه أنا عندي voltage على أو ال U كأنه هي عبارة عن summation of sinusoidal voltages, صحيح؟ كيف أجيب الcurrent using the superposition theorem, okay, أو using the superposition principle. على أي أساس في أعمل هيدا الشيء؟ لأنه ال RLC هن linear devices ما هيك ولا أو هو linear system charge اللي هي RLC هي linear system so the superposition principle could be applied okay so أول شيء بناخد إنه عنا بس ال F1 موجودة هذيك كلهم عبارة عن short circuit بعدين بناخد إنه بس ال 3F1 موجودة okay وهذيك كلهم أو 3F موجودة وهذيك كلهم عبارة عن short circuit مفهوم ولا لا so here we can apply rules العاديه انه الاي RMS باكيد for F بالاول frequency اي RMS okay equal V RMS على الزد okay بس بننتبه على شغلة كتير منيحة الزد اللي هي الإمبيدنس R plus JR Omega plus 1 over JC Omega لما عم نجيب على الفيرست هارمونيك أوكي الزد هي ما بتتغ... no. R plus JR Omega plus 1 over JC Omega إذا عم نجيب على 3F شو بدها تكون الزد كل الأوميجا 3 أوميجا بدل أوميجا بيكون عنا 3 أوميجا مظبوط يعني R plus JL 3 أوميجا plus 1 over JC 3 أوميجا okay so the principle اللي عم نستخدمه على كيركوف لو we don't need يعني هي أومز لو أول شيء بس ما فيها نستخدمها directly لأنه اليو منا purely sinusoidal منا عبارة عن sinusoidal هي summation of sinusoid فنحن بدنا نعمل superposition okay so شو حنعمل بالسوبربوزيشن؟ حنقول انه اول شيء الـ I1 RMS الـ I1 ما عم يكتب كثير منيح هيدا I1 RMS يعني هيدا تبع First Harmonic شو بتساوي؟ هي V1 RMS عم نجيبهم Phaser إذا بدنا نخليهم Phaser Complex أنا حط هيدي to indicate إنه هني complex okay على Z اللي هي R plus J L omega minus 1 over C omega معنى كل ال parameters okay هلا بس ال V RMS V1 RMS هي ال V max ما ننسى نقسمها على radical 2 لأنه بالسينيزويدال الـ RMS value بنقسم دغري على radical 2 okay so هي 4e over pi قسمي radical 2 على r plus jl omega minus 1 over c omega كل الباراميتر معنا هون اكيد ما بننسى نعمل conversion للunits okay فبيطلع عندي الـ i1 شو بتساوي ال I1 حتطلع بتساوي اوكي سو هيدي هون عندنا ال I ال E عفوا equal E minus E اوكي using لكن بما انه عندنا RLC هي linear system اوكي ال V هي summation of sinusoid ففينا نستخدم ال الـ superposition principle على أساس إنه نجيب إنه الـ I of T بتكون I1 of T plus I2 of T plus I3 of T الـ I للـ I1 of T الـ I1 effective هي الـ U1 effective divided by Z1 الـ U1
اوكي هون جايب الاي ماكسيموم اوكي يو ماكسيموم اوفر زد 1 اوكي بيطلع عندي قد ايه هيدي هيدي الماكسيموم فاليو هيدي الفيزر تبع الماكسيموم فاليو سو اي 1 افكتيف ايكوال ماكسيموم اوفر راديكال 2 بيطلع عندي 4122 امبير فاصل 5 امبير اوكي سو هيدا الاي 1 افكتيف فور ذا ثيرد هارمونيك نفس الشيء تختلف انه الاي 3 حتكون 4 اي اوفر 3 باي فايزر صفر لانه كله عم ناخذهم على ساين يعني عم ناخذ الريفرنس هو ساين اوكي كله الفايز تبع اليو كلهم هن صفر اوكي سو الزد 3 بيفرق عندي انه بدل اوميجا بدنا نحط 3 اوميجا بيطلع عندي الاي 3 equals 71.1 فايزر minus 90 degree تقريبا امبير سو الاي 3 effective okay, equal 50.28 ampere 50.28 ampere أصغر بكتير من 4122 okay so I of t can be approximated to be I1 of t وكيف مين بيقول لي كيف نكتب ال I1 of t يعني I of t شو بتساوي بالنهاية بدي اكتبها ب ب in terms يعني بالسينوزويدال فورم شو بتكون ال I of t بتساوي maximum value times sin omega t ما في phase I'm حسب ال given ما انتبهت شو آه okay هيدا ال given هيدا ال sorry لا okay so عنا ال I one equal 5830 اوكي ساين اوميجا تي بلس 62.75 ديجري سو هي سينوزويدال فولتج اوكي الفيز شيفت بينه وباكيد مين ليدز مين الاي ولا الفولتج الفولتج ليد الفولتج ليدز إذا الفيز تبع الفولتج زيرو إذا الفيز تبع الكارنت 62 فاصلة بلس بوزيتيف أكبر من زيرو مين بيكون ليد؟ كارنت الكارنت الكارنت ليدز ذا فولتج أوكي هلا دايركتلي من الشارج هلا هو الشارج ار ال سي سو وي كانت ديديوس دايركتلي إذا هي ليدينج ولا لاجينج بس كمان او ما عملنا كالكوليشن للزد 1 بينت انه الفيز نيجاتيف اوكي يعني هي كاباسيتيف لود كاباسيتيف لود كيف بيكون الكارنت بالنسبه للفولتج يعني انه اوكي عندنا اندكتر بس عندها مع الكاباسيتر عم يعطوا التوتال كاباسيتيف افكت اوكي سو الكاباسيتر الكاباسيتيف لود اوكي بتكون ليدنج باور فاكتور سو الكارنت ليدز ذا فولتج هلا الفيز اكبر اكيد ليدز اوكي سو اكيد الكرنت بتوصل للماكسيمم قبل الفولتج بقد ايه ب 62.75 ديجري وهي تقريبا عم نعتبر انه هي بيورلي سينوزويدال سينس ذا سيكند ذا فيرست هارمونيك اوكي هو 50 يعني ثيرد هارمونيك سوري 50 والفيرست هارمونيك هو 4122 كثير صغير بالنسبه للفيرست هارمونيك سو اي اوف تي كان بي ابروكسيميتد تو بي اي 1 of t. تمام؟ تمام. اوكي. سو هذا اللي كنا كمان عم نقوله بال lectures. اوكي؟ يعني عم نقول انه اوكي هون عندي شو التايب تبعه لهيدا الانفرتر؟ هو voltage fed inverter. اوكي؟ هذا هو voltage fed inverter. لما يكون عنا voltage fed inverter على الشارج بيكون عندنا يعني كأنه عندنا current source sinusoidal مش voltage source mostly sinusoidal okay so هون هذا اللي كمان شفنا إنه اليو منا عنده harmonic عالين okay يعني اليو قد طلعت تاني harmonic أو first harmonic مش جايب الفاليو تبعها directly بس إنه هيدي اليو كانت important بس لأنه قسمناها على زد اوكي فهي اعطت value صغيره بس انه اليو عندها higher harmonic يعني cannot be approximated to be sinusoidal بس الاي اوف تي
can be approximated to be sinusoidal. وهيدول كنا كمان عم ناخدهم بالexamples. يعني we assume that the current at the output هي sinusoid. لكن هيدا بالنسبة ل لهيدا part مفهوم؟ واضح. بنقول لا تاني part. اوكي لكن étude de l'onduleur autonome. اوكي هلا كمان بالtype اول شيء او بال اذا بترجعوا لاول كم سلايد باللكتشر. اوكي في عنا اثنين type of inverter. اوكي autonome ونان autonome inverter. اوكي هي انه بس الشارج بتحدد عندي الفريكونسي وهذا اللي كنا عم نستخدمه اكثر نحن بالاناليسيس. اوكي مش الريزو او النتورك هو بحدد عندي هيدي الفريكونسي. طيب we should represent I of T IK1 and VK1 اوكي على اكيد بنفس السكيل تبع اللي مستخدمينه لنستخدم عملنا ريبريزنتيشن للV1 والI of T للU of T والI of T. اوكي اوكي وبعدين بدنا نشوف اي هو سويتش عم بيكون اون واوف. اوكي او اي بارت من السويتش عم بتكون اون واوف. اوكي عم هون الديسكربشن انه each switch is formed by a thyristor in parallel with a anti parallel with a diode. اوكي in order to not block the current in the inverse direction لما يكون مثلا ال K1 on ال I عم تكون او ال K1 وال K4 عم بيكونوا on simultaneously. I ممكن تكون negative ممكن تكون positive. okay so we should have reverse switches. okay so أول شيء بدنا نعمل representation لل I of T I K1 و V K1 إذا ال K1 and ال K4 هن on IS IS equal I بعتقد هون بدنا نكون IS مش I هون IS equals to I و IK1 هي كمان equals to I. اوكي ال VK1 اكيد صفر لما عم لانه we suppose انه هدول السويتشز هن ideal compared to او يعني ال dissipation او ال power dissipated بهدول السويتشز هي neglected compared to the main power. اوكي بعدين ال VK1 أكيد صفر ال IK1 equal equal I إذا ال K3 and K2 هن ال on فبالتالي ال I حتكون صفر ال I of T حتكون صفر وال ال I of T هي اللي عملنا representation sinusoidal sorry ال IK1 of T هي حتكون صفر وال VK1 حتكون بتساوي هتكون بتساوي إيه. وهيدا كمان represented here. okay. so لما تكون ال K1 وال K3 يعني بأول بال K1 وال K4 sorry بأول half period on ال I K1 equals I. okay. وعم نشوف كمان إنه ال I بنفس ال half period عم تاخد positive value negative value. هلا لما تكون positive ال I اي واحد منهم عم بيمرق نرجع للرسمه thyristor ولا الدايود thyristor. اوكي وبال بال بال بهيدا الوقت هيدا البسيط الصغير اللي هون بيكون الدايود هو اللي on. اوكي بعدين لما تكون ال بالتاني half period ال I IK1 حتكون on عفوا IK1 حتكون zero لأنه حيكون off ال IK1
ainsi de suite. بالنسبة لل VK1 لكان هي 0 إذا كان ال on و E إذا كان off. ال IS كمان عملت لها representation هي بتساوي I و minus I. Okay. بأول half period بتكون بتساوي I وبتاني half period بتكون بتساوي minus I. Okay. لكن هيدي كانت كمان البارت الثاني بدنا نجيب ال IS and to calculate the active power okay delivered by the battery أو by the DC voltage اللي هي ال E 100 volt. كيف بدنا نجيب ال effective power أو ال active power؟ جيب عملنا representation لل IS of T okay. بدنا نجيب الـ active power delivered by the source the main source الـ E. في كذا طريقة نجيبها فيها بنجيب الـ effective value للـ I للـ IS مطلوبة بـ E. اوكي effective value لل IS ولا شوف انت عندك هون E constant ال IS هي همنا sinusoidal اوكي so انت بدك تجيب ال power انت عم تقول بدنا نجيب نحنا ال power صحيح بدك تجيب ال power اوكي يعني انت بدك تجيب ال average power ما هيك يعني اللي هي 1 of t over t integral اوكي من الزيرو لتي period sorry لل P of T dt اوكي واحدة من الطرق اللي انت عم تقولها مظبوطة ال P of T شو هي ال E اوكي times IS اللي عم تقوله مظبوط اذا كان عندك sinusoidal voltage بس هلا ال IS sinusoidal voltage لا so ايه ال P لكن شو بتساوي هي ال E over T اوكي بدنا نعمل integral من الزيرو لل T هيديك واحدة من ال حيطلع معنا نفس الجواب يعني كمان اوكي I S of T dt هون عم نكون عم نجيب شو ال I average okay مظبوط هيدي ال 1 over t integral من 0 ل t ال i of dt هي ال average okay ولو انه فينا نعمل على t over 2 لان ال period هي t over 2 بس انه ما بتفرق هيدي t over 2 t over 2 لانه ال period لل power بما انه هي حتكون نفس الفورم تبع ال i لانه عم نضربها ب constant ال period لها هلا اللي بيعمل تي مش كريتيكال يعني بس البيريد لل اي اس شو هي تي اوفر 2 عم تتكرر كل تي اوفر 2 سو وي كان لكن نعمل اي اوفر تي اوفر 2 انتجرال من 0 ل تي اوفر 2 لل اي اس اوف تي دي تي ومن 0 ل تي اوفر 2 هي الاي اس بتساوي اي اوف تي اوكي بنحط الايكويشن تبع الاي اوف تي اللي طلعناها وبنعمل الانتجرال لها هيدي وحده من الطرق طريقه ثانيه اذا بدنا لكن هون عم نقول اي الفولتج اي multiplied by the average current اي اس هيدي طريقة. السويتشز كيف هن عم نعتبرهم؟ عم نعتبرهم ideal. يعني ال power delivered by the source بدها تروح على اللود، مزبوط ولا لا؟ ايه. طيب كيف فينا نجيب لكن يعني فينا نقول ال power اللي هي delivered، اوكي؟ بتساوي ال power اللي على اللود، وكيف بنجيب ال power على اللود؟ كيف فينا نجيبها؟ UI فينا نقول UI اوكي بس فينا نقول U effective I effective ولا لا
وأي effective value؟ هو مش قالنا نعتبره sinusoidal للآي؟ بالضبط الآي نعتبره sinusoidal، يعني الآي إذا عم نقول إحنا يعني equation هايدي، وهون عنا هايدي U of T، أوكي، وعنا الآي of T، أوكي، مثل ما قلنا هي sinusoidal، أوكي، 5000 وشي، ناسي شو هو الرقم، 5000 وشي ساين بس أوميجا تي أوكي بلس الفيز اللي هي كان 62 شي أوكي ديجري. هيدي الـ I of T. طيب شو فينا نقول إنه الـ I الـ P أوكي اللي على اللود اللي هي زيتها الـ P على الشارج، حنشوف إنه هنيك تقريبا بيساووا بعضهم حيكونوا يعني هي الـ effective value تبع الـ current، يعني الـ عفوا effective value تبع الفولتج، يعني هي 4e over pi over radical 2 times e effective okay times ما ننسى كوساين للانجل بيناتهم، ما هيك لانه هون عم نجيب نحن الافريج باور او الاكتف باور، صحيح؟ صح. لكن ما ننسى انه بدنا نضرب بكوساين 62. كمان فينا نقول انه الافريج باور وين حيكون؟ بالريزستور بس، ما هيك؟ إيه لأنه active power. إيه active power بس فيه يكون بس بالريزستور، يعني شو فينا نقول R I 1 effective squared، صحيح؟ صح. أوكي هاي دولة ما بعتقد إن شاء الله كنت كتبتهم الثلاثة بس إنه حيبين معنا إيه، لكن إنه ال P equal E times ال I S average okay well is average بنجيبها لانه البيريد اللي على تي اوفر 2 فهي 1 اوفر تي اوفر 2 انتجرال من 0 لتي اوفر 2 للاي اوف تي دي تي، والاي اوف تي هي الاي ماكسيمم ساين اوميجا تي بلس ذا فيز، فبتطلع عندي 1699 امبير. سو البي بتكون 169 كيلو وات او 170 كيلو وات تقريبا، أو فينا نقول إنه هي ذات الـ P على اللود لأنه الـ switch is considered ideal، أوكي، وشو إنه كمان حتى إنه الـ P على اللود إذا جبناها تقريباً قد الـ P على الـ source، في فرق كتير بسيط، هيدا الفرق بيناتهم هن losses اللي بقلب الـ switches، أوكي؟ So P equal R I1 effective squared، بيطلع عندي كمان 170 كيلو وات تقريبا، او فينا نقول انه هي U1 effective I1 effective cosine phi1، والphi1 هي الفيز شيفت between the current and the voltage اللي هي 62.75، كمان بيطلع عنا نفس الجواب. تمام؟ تمام. اوكي سو هيدي هون لكن we found the power اللي بدنا نشوف. اوكي هلا what mean يعني convertisseur à liaison direct okay او converter at with direct link with the يعني between the source and the load، هن لما يكون عندنا the switches are او the switches power dissipated بقلب switches كتير صغير. هلا كيف فينا نشوفها هيدي deduce this one أو دغري من ال curve؟ لأنه شوفوا كيف شو عنا نحنا على اللود عم تكون ال IS بدي أعمل اللود وبدي أعمل الهون. طيب خلينا نعمل على الشارج أوكي بكل interval of time شو حتكون E times I، ما هيك ولا أ؟ أوكي E times I بهيدا الباور هون E times ال I okay هون بتاني interval of time هي minus E times ال I كمان اللي هي minus IS، صحيح ولا لا؟ يعني بأول صح. interval of time إنه بأول هيدا البارت okay من هون لهون okay عنا هي ال E times ال I وال I هي IS، يعني ال E times IS okay times ليش عم بكتب equal الباور هي E times IS
هيدا على اللود عم نحكي. على ال بتاني interval of time هي minus e times i. اوكي وال i هي minus is يعني times minus is. يعني كمان بتاني interval of time هي e times is. اوكي يعني على اللود الباور هي e times is. اوكي اذا ضربناهم هيدول ببعضهم حيكون e times is. وكمان على السورس اوكي هيدي الاي للسورس والاي هي على طول كونستانت هيها اوكي سو كمان عندنا الاي تايمز الاي اس سو اتس كلير فروم ذا كيرف اوكي اللي عملناهم او حسب الابروكسيميشن اللي اخذناها لهون عملنا تو ابروكسيميشنز اوكي اخذنا انه السويتشز هن ايديال اوكي ومبين انه هيدي الابروكسيميشن ما عم تأثر كتير على الكالكوليشن. تاني approximation أخذناها إنه الثيرد هارمونيك والهارمونيك أوردر 5 والهارمونيك أوردر 7 هوليك كتير صغار. بس هوني كمان يعني لحتى بس أكيد فيكم تعملوها بس مثلاً الـ I أوردر 5 تطلع 16 كامبليتود يعني كمان أصغر بكتير من 4000 وشي. أوكي سو كمان in addition. So من الكيرف كيف بنطلع انه هو الكونفرتيسور هو اليزون دايركت لكن بالنسبه للسورس هي اي تايمز الاي اس الباور اوكي سو حيكون عندها فورم بيشبه الاي اس كمان هون بالنسبه لللود كمان هي اي تايمز الاي اوكي والاي مره بتساوي اي اس ومره بتساوي او اليو اس عفوا U times the I of T. The U مرة بتساوي E مرة بتساوي minus E. Okay. بأول half period تاني half period. والI مرة بتساوي I S ومرة بتساوي minus I S. بس بالتوت إذا ضربنا هيدول اثنين signals ببعضهم حيطلع عندي واحد بيشبه هيدا signal. Okay. So it's clear that we have direct link between the source and the load. تمام مفهومة من الكيرف كيف طلعناهم او يعني السؤال المطلوب يا دكتور فيك تعدي على المعروف اكيد في عيدة لا اللي على السورس نحن عنا شو بتساوي الباور الاي تايمز الاي اس اوكي بي اوف تي عم نحكي عن الانستنتينوس باور اوكي الاي تايمز الاي اس اوف تي على اللود شو بتساوي اليو اوف تي تايمز الاي اوف تي صحيح هلا إذا كان هو convertisseur à liaison direct يعني الـ U of T times الـ I of T بده يكون هو E times I S of T okay؟ نجي على نرجع على الـ curve okay؟ خلينا نبلش بالشارج أو بالسورس اللي عندي إياها شو عم نقول الـ P هي الـ E اللي هي constant okay؟ times الـ I S شو بيكون الفورم تبع الباور؟ الفورم تبع الباور حيكون مثل الفورم تبع الاي اس، مظبوط ولا لا؟ لانه عم نضرب بكونستنت. بيختلف الامبليتيود بس بيكون نفس الفورم، صحيح؟ ايه صحيح، اوكي؟ انه سينوزويدال عم نضربها بكونستنت او مش بارت اوف سينوزويدال عم نضربها بكونستنت فبيطلع عندي سينوزويدال. طيب، هيدي لكن بالنسبه للسورس، بنجي على اللود، اوكي؟ نجي على اللود حنقول شو؟ يو اوف تي تايمز اي اوف تي. هيها. U of T هيدي ال U of T وهيدي ال I of T بأول half period بهيدي بالنص period اللي هون لهون اوكي ال U عم تكون مرة E مرة minus E اوكي وال I of T هيها sinusoidal اوكي هون ال I of T هي ذات I S صح؟ ال I S بتساوي ال I of T لما يكون ال K1 وال K4 هن on اوكي سو هون I S هون ال I هون equal minus IS. طيب بأول half period إذا ضربناهم ببعضهم شو حيطلع عندك E times IS صحيح؟ إذا عم نضرب ال U of T بال I of T حيطلع عندك E times ال IS صحيح؟ مظبوط بطلع مثل هيديك يعني. half period حيطلع عندي minus E times minus IS يعني كمان E times IS. مضبوط؟ يعني ضربهم لهيدول التو سيجنالز حيكون بيشبه this one
أو عنده نفس الفورم of this one صحيح؟ صح. يعني هون اللود وال والشارج أوكي عنده نفس ال نفس الباور أو approximately the same power أوكي P of T وبالتالي أكيد average power reactive power كل البقايا تمام؟ مش الحال شكرا. هلا هون دايركت اذا عطينا يعني الفور اللي هو او الاوفن اللي هو عباره عن ريزيستر ان سيريز وذ ان اندكتور اوكي اذا دغري عطيناه ال او يعني بس هو كان عباره عن اللود اللي عندي شلنا الكاباسيتور اوكي لكن هيدي البارت without a capacitor for the same frequency اللي هي 600 هرتز اوكي كمان بدنا نشوف الـ U of T and I of T. هلا U of T ما حتختلف، هيدا اللي هي بذاتها، اوكي؟ plus E و minus E. الـ I of T حتختلف ليه؟ لأنه هون بدل ما نقسم على R plus J L omega plus 1 over J C omega، عشو بدنا نقسم؟ على R plus J L omega، ما هيك ولا أ؟ اوكي. يعني هون بيختلف الهارمونيك تبع اللي عنديهم بس شو مطلوب منا نعمل اوكي اول شيء represent u of t at the born of the resistor of the charge اللي هي هون صارت rl اوكي كمان بدنا بعدين بدنا نعمل representation لل i of t ik1 و vk1 و is again هلا we deduce from the differential equation okay that in each half period or half cycle okay okay to find I of t okay او شو هي كيف الفاريشن لل I of t بهيدي الهاف بيريد okay and we can deduce that the portion of the exponential form of I of t can be approximated to be تقريبا هي tangent على ال origin شو معناتها يعني بالملخص بالبارت اللي قبل اوكي اذا كان عندي وهيدي اهميه الكاباسيتور لانه يعني هيدا ال RLC بيشتغل كانه oscillator اوكي مهم هون شلنا الكاباسيتور اوكي عم نشيل الكاباسيتور عم كمان بدنا نجيب الـ I of T كيف الـ variation للـ I of T اوكي based على الـ differential equation هلا منطلعها اوكي وبدنا نشوف انه عم ينطلب نعمل verification هل هيدي الـ I of T بقلب الـ half period can be approximated to be a linear variation yes or no او فينا نعملها approximation هي تكون tangent A او لا اوكي طيب خلينا نبلش اول شيء نحن عنا الشارج صارت ريزيستر مع اندكتر اوكي الكارنت اللي عم يمرق فيها هيدا هو I واليو بهيدي الطريقة هيدي اليو اوف تي اوكي اللي هي عم تكون بلس اور ماينس اي بالنهاية بلس اي اور ماينس اي بلس اور ماينس اي هيدي طيب شو بدنا نعمل هلا عم بقلب بدنا نشوف الديفرنشال ايكويشن اللي باول مثلا باول هاف بيريد يعني هي بتكون بتساوي بلس اي يعني شو بتكون الديفرنشال ايكويشن اوكي اي ايكوال ار اي بلس ال دي اي اوفر دي تي مظبوط ولا لا اوكي لكن ri plus ldi over dt السولوشن لهيدا الديفرنشال ايكويشن شو عندها فورم اوكي عندها فورم هلا مش ضروري نشوف السولوشن يعني كمان بس انه المفروض تكونوا انتوا عارفينه انه i final plus i final minus او initial exponential minus t over tau بس عندها فورم exponential اوكي خلينا بس كلنا بنعرف انه هون سولوشن لهيدي عم تعمل شارجينج الكاباسيتور عندي عفوا الاندكتور
فعم بيكون عندها فورم تقريبا هيك exponential صحيح؟ هلا عندي ال RL بدي اعمل لك كيف بدي اتاكد هل انا عندي لينير ولا ما عندي لينير، يعني وين بدنا نوقف نحن؟ يعني احنا عم نحكي عن الهاف بيريد، عم نحكي عن ال T over 2 بقلب الهاف بيريد، هيدي بين ال بين الزيرو لما T هون between 0 and T over 2. طيب امتى بتكون approximated على التانجنت على اللينير؟ اوكي لما نكون نحن بهيدا بهيدا الزون، يعني انه ما عنده وقت الاندكتر انه تكبر اكثر، يعني بهيدا الريجين، يعني انا كانه بتوقف هون، يعني كانه تي اوفر 2 بدها تكون هون، مزبوط ولا لا؟ لنكون نحن باللينير صح؟ كيف نقول انه هيدي السولوشن لهيدي الايكويشن؟ اوكي بدها تكون could be approximated لتكون linear أو tangent. فرهم دي إيه على دي تي بتي constant. نقارن دي إيه على دي تي بسمعت بس سوري ما عن جد بسمعت. نبرهن إنه دي إيه على دي تي هي constant. نبرهن إنه دي إيه sur دي تي هي constant بس. هلا هي منا كونستانت دي اي سور دي تي ما فيها تكون دي اي سور دي تي كونستانت. ها نحن بنعرف انه دي اي سور دي تي هي بالحقيقه اكسبوننشال، بس امتى بتكون ابروكسيميتد على انها تكون لينير؟ بدنا نقارن بين شو بين تي اوفر 2 وشو 5 تاو 100%. لأنه إذا التاو مثلا نحن عنا إيه مثلا ما بعرف إنه هون التاو مثلا أوكي okay. إذا تي أوفر 2 كتير صغيرة compared to تاو، يعني بعد ما وصلت ل إنه تعمل شارج مثلا 66% من الماكسيموم اللي لها أوكي okay. فهون بعدنا باللينير ريجن، بس إذا تعدت التاو لا صرنا exponential نحن أوكي okay. يعني إذا تي أوفر 2 بدنا نقارن بين تي اوفر 2 تاو، امتى بتكون لينير؟ لما تكون التي اوفر 2 اصغر من التاو. هلا فينا نفوت ديتيل بالايكويشن، بس مش هيدا الهدف من السؤال او مش هيدا المطلوب بالسؤال، هو بس من المطلوب انه تو ديديوس هل هيدول البارت اوف اكسبو او هيدا الاكسبوننشال فورم، هي اكسبوننشال هون الواحد كان بي اسيومد او فينا نحطها ابروكسيميشن از ا لينير فاريشن ستريت لاينز يس اور نو. Okay, so here بدنا نقارن بين T over 2 tau. شو التاو بال RL؟ قد ايه بتساوي التاو؟ إذا عندي RL charge R على L L over R. تعرف من أول ما كنت بالجامعة مثلا أنا L قبل ال R بالألفابيت. التاو هي L over R، تطلع عندي التاو عندها value. هلا اوكي نشيله، لكن التاو حتطلع عندي التاو حتطلع عندي 6 ملي سكند اوكي، والتي اوفر 2 هي 1 اوفر 2 تايمز 600 تطلع عندي 0.83 ملي سكند اوكي. سو لكن الاي اوف تي هي اكسبوننشال، التاو كتير كبير compared أو كبير compared to T over 2، so T over 2 لأن قبل so can be approximated to be linear. ماشي ولا لا؟ نفس الشيء لما تكون بين T over 2 لT. هلا أنا هون حاطة الـ solution، بس أكيد الكل بيعرف إنه أو الـ كيف حتكون الـ variation، بس أكيد الكل بيعرف إنه هي exponential. Okay.
ولا وسولوشن يعني منا شيء صعب بالفورم. تمام ولا لا؟ تمام. اوكي لكن نرجع للسؤال عشان ما كتير نضيع حالنا. سؤال عم نقول إنه أول شيء بدنا نعمل representation للU of T، بعدين بدنا نجيب according to the differential equation بدنا نجيب ال I of T وto verify if I of T can be approximated to linear okay variation yes or no. okay so here بما أنه T over 2 أصغر بكتير من التاو يعني 0.8 و 6 ملي سكند okay so هي فينا نعتبر إنه هي approximated to be linear. كان كيف يعني نكتب الـ variation للـ i هيدا الـ u of t هي plus e minus e etc والـ i of t هي linear. هون عم نحكي أنا هون عم بحكي على zero يعني بالرجيم transitoire okay. هون عم نحكي عن steady state okay. وهيدي كمان شفناها بالـ lecture بيات أول type of inverter عملناه إنه بدها تكون من minus ل plus لأنه هي alternative أكيد اوكي على اول شيء اكيد الاي 0 ايكوال 0 قبل ما تكون شارجد الاندكتر بس بالستدي ستيت بيصير في عندنا هيدي الفاريشن. تمام اوكي اوكي سو من ماينس اي ماكس ل اي ماكس واكسترا لانه بدها تكون كمان عندنا سيمتري سنس ال ال هي لينير ال R L أو الشارج هي عبارة عن linear charge. لكن نشوف هون أهمية الكاباسيتر يعني بالنهاية إنه شلنا الكاباسيتر أوكي ال current صار equivalent أو تقريبا عبارة عن كمان with approximation عم نعمل عبارة عن triangular signal okay مع الكاباستر كان عنا الكارنت تقريبا purely sinusoidal أو quasi sinusoidal let's say. هذه شغلة مهمة إنه أهمية الكاباستر إضافة الكاباستر لهيدا الفور. طيب بدنا نجيب ال average current وبدنا نجيب ال I of T and represent I of T and calculate the maximum value. هلا a representation of I of T عملنا لها representation بدنا نجيب ال I ال I average قبل ما نرسمها. هلا بعدين we can deduce انه عم تروح من I max ل I min. كيف بدنا نجيب ال I average؟ معنا نحن ال U equals Ri plus LDI over DT U of T LDI over DT. هيدا عطول لكن U of T equal Ri plus LDI over DT U average okay moyen okay بتساوي Ri moyen LDI average over DT. مظبوط ولا لا؟ الافرج لليو شو هي الافرج لليو؟ زيرو لانه عم تروح من بلس اي للماينس اي من الرسمه. هي عم تروح من الماينس اي لل اي الافرج لليو زيرو. تمام الافرج الاي افرج رح بدنا نجيبها هيدي بدنا نجيبها دي اي اوفر دي تي افرج قد ايه بتساوي؟ المفروض تكون مرقه معكم كذا برضه ها زيرو كمان. ليش؟ لانه بس نحن عندنا هون كيف بدنا نجيب دي اي اوفر دي تي افريج؟ اذا بدنا نجيبها لهيدي افريج
هاي دي افريج اوكي يعني هي 1 اوفر تي انتجرال من 0 للتي للدي اي اوفر دي تي يعني هي السيجنال اللي عندي اياها دي اي اوفر دي تي دي تي اوكي سو حتكون عندي يعني انتجرال للدي اي اوكي بما انه اي بيريوديك لانه نحن عندنا سيجنال بيريوديك سيجنال اوكي سو الدي اي اوفر دي تي او يعني الافرج للدي اي اوفر دي تي راح يكون عندي يا زيرو انتجرال للدي اي من زيرو للتي مال اي ات زيرو ايكوال اي اوف تي ما بيريوديك مزبوط ولا لا ايه ولا لا شيك ما يجيب الافرج 1 اوفر تي سيجنال دي تي من انتجرال من زيرو للتي لبيريوديك سيجنال انتجرال للدي اي شو حتكون اي اوف تي ماينس اي زيرو ماينس اي زيرو مع عنا بيريوديك سيجنال يعني ال i at t أكيد equal i at 0 فبيطلع عندي 0 di over dt average هي 0 لكن شو بيطلع عندي ال u average 0 di over dt average 0 شو بيطلع عندي ال i average ما تكون كمان 0 كمان يعني ال i average هون بتطلع عندي إياها equal to 0 هلا هيدي شغلة كتير مهمة ليه؟ لأنه أوكي عنا part of triangular اوكي بس مثلا في اذا الطالب مثلا اذا بده يعمل هيدي هون اوكي اكيد بالترانزيشن حتبلش من الصفر اوكي بس بالستدي ستيت اوكي ما فيها تكون بهذا الفورم ليه لانه هذا الفورم ما عنده افريج صفر اوكي فهي بتطلع من فاليو نيجاتيف اوكي وتوصل لنفس الفاليو بالبوزيتيف لانه عندنا بيريوديك سيجنال وعندنا ديوتي سايكل نفسه مش ديوتي سايكل بس انه حتكون اون او حيكون عندها هيدي الفاريشن بهاف بيريود وعندها عكس هيدي الفاريشن بثاني هاف بيريود فبتطلع من اي ماكس لماينس اي ماكس اكسترا مزبوط ولا لا صح لانه الافريج تبعها بده يكون زيرو فهون بده يكون عندي ماينس اي ماكس اوكي اي ام و plus I am طيب مين بيقول لي طريقة نجيب فيها الـ maximum value فينا نجيب الإيكويشن للآي أوف تي مظبوط فينا نعمل الإيكويشن اللي هي فيها إكسبوننشال ومنها نجيبها أوكي مظبوط هي على الهاف بيريد مش على الهاف بيريد بتصير ماكس عفوا على الهاف بيريد للآي مش بتصير ماكس على الهاف تي بتصير عندي إياها ماكسيموم مظبوط على تي أوفر تو بتصير عندي اياها ماكسيموم سو من اللي يعني اللي عم تقولوا انتوا تذكرتوا اوكي بس لانه ما بعرف ليش بالتيمز لما عم بستخدم البورد تبع تيمز ما عم ينعمل للطلاب ما عم يقدروا يشوفوا الطلاب اللي عم بكتبوا في الصوره عشان هيك عم على طول عم بستخدم تبع زوم anyway ما بعرف اذا انتم عم يقدر حدا من الدكاتره اللي عم يعطوكم اونلاين يعملوا يستخدموا البورد تبع التيمز ما عم يستخدموه لانه اصلا لما كنت عم بستخدمه عم الطلاب عم بيقولوا لي ما عم بيشوفوا فبطلت استخدمه anyway طيب لكن لنجيب الافريج اوكي سو هون اي ديتيل
يعني الكالكوليشن اللي هلا اللي شرحته. اوكي بما انه I of T periodic يعني ال I average حتطلع عندي اياها 0 لانه كمان DI over DT average هي كمان عندي اياها 0 ب periodic for a periodic signal. اوكي لنجيب ال I max. اوكي I of T equal E over R plus I0 minus E over R E minus T over tau. ال I0 بال steady state اوكي او بالرجيم بيرمانون بيساوي minus minus I max. okay so I at T over 2 equal I max. okay مثل ما كمان كان حسين كمان بيقول equal I max. so بس بدل T حطينا T over 2 و we replace ال values فبيطلع عندي ال I max. okay معنا كل ال values جبنا T وجبنا tau وال E وال R معنا هي هون فبيطلع عندي ال I max equal 695 ampere. تمام تمام so here الكرنت حيروح من minus تقريبا 700 امبير ل plus 700 امبير. اوكي هذا كانت اخر بارت بهذا السؤال. ماشي الحال هذا كتير مهم هذا السؤال. اوكي اذا حدا عنده اسئلة يسأل لانه كمان البقايا يعني بيكونوا بيشبهوا بس هذا تقريبا جامع الايدياز. في حدا عنده اسئلة لان step by step يعني مشينا فيه بس هون بنشوف انه شو هي اهمية انه نحط الكاباسيتر اوكي على ال in series with the oven induction oven. يعني هون كمان ال يعني ال inverter okay منو used مش used عشان نطلع sinusoidal voltage at the output to feed a load معينة أو هيك بس هي إنه لحتى يتحول وهي الadvantage تبع هيدول ال type of oven ما بعرف إذا عندكم background عن هيدول بس إنه الadvantage اللي لقلهم هي ال economy of energy ما فيهم كتير losses إنه عبارة عن electric for بس إنه based على ال inverter يعني main part اللي لا فيه هو inverter. ننقل على السؤال اللي بعده. في حدا عنده أسئلة هون؟ ماشي الحال دكتور. كمان ننقل على السؤال اللي بعده. كمان بعدنا بنفس الـ type of inverter. okay. لكن عندي single phase full bridge inverter. okay shown in the figure below. operate in the quasi square wave mode. okay يعني phase displacement control. لما يكون square wave mode مثل اللي كنا هلا عم نشتغل عليه. اوكي يعني simultaneously عم بيطلع simultaneously ال operation. لما نقول في عنا phase displacement control يعني عنا common shift command عم نعطيهم ل switches. اوكي هذا كمان جاي ب previous exam. اوكي هذا جاي قبل بامتحان وحطيته ورجعت بالTD أو بال problems بالصف هيك كمان بيكون عم نعمل practice على شيء جاي بالامتحان anyway. لكن عم يشتغل هيدا الانفرتر ال single phase inverter على 100 hertz with a phase shift of beta. okay with a purely resistive load عنا load. okay هون أول شيء عم ناخد we consider that is the load is purely resistive بعدين حنحكي عن case إنه هي purely inductive load. anyway the load is purely resistive R equal 10 ohm sketch V out voltage at the load and find beta so that the average power supplied to the load is 2 كيلو 2 كيلو أم. طيب بالامتحان كمان
هيدا الديكومبوزيشن مثل بالسؤال اللي قبله، الديكومبوزيشن على فوريير سيريز بتنعطى. بس في شغله كتير مهمه، هيدا الديكومبوزيشن على فوريير سيريز هي البتا، هي شيفت بين K1 هون مثلا اوكي وK2، هي الفيز شيفت بين هيدول الاثنين اوكي. يعني بده يكون K1 K2 هن هول اول شيء اللي يعني K1 هو الريفرنس اوف فيز. لا حاحكي على شغله كتير مهمه، و هيدي الايكويشن بنتبه انه هي لا هيك تايب اوف سيجنال، يعني هون البتا صفر بيرجع هيك اوكي. هلا نحن فينا نعمل شيفت كومنت، فينا نعمل شيفت كومنت اوكي، بس نبلش انه هون ما يكون الكي 1 هو الريفرنس اوف فيزز، يعني مش انه على الزيرو الكي 1 هو اون اوكي، مش هيك. anyway في حدا تاني عم يستخدم نفس الفيز ديسبيسمنت كنترول بس يعمل بهيدي الطريقه اوكي، مع فيز شيفت تاني اكسترا. هيدي كمان فيز شيفت بس عم يعمل فيز شيفت بتوين مثلا ال K3 هي الريفرنس اوف سويتشز، يعني هي اللي عم نبلش فيها، يعني هون ال K3 باول شيء باول هاف بيريد اوكي فور اكزامبل. بس اللي عم نحكيه هون اذا بده يعمل الحمراء اوكي، وهيدي اللي هي اخذناها بالكورس، وهيدي اللي هي الريبريزنتيشن اللي لها على فورير سيريس بهيدي الطريقه اوكي. اللي بده يعمل الازرق اوكي ماشي، بس بده ينتبه انه بدل كوساين هون بده يصير في عندي ساين اوكي بقلب الايكويشن. فخلينا كلنا نكون انه او يعني لحتى نقدر نستخدم هيدول الايكويشن، انا بعطيك الايكويشنز اوكي كهنت لك، بدك تستخدمهم هن بذاتهم نستخدمهم، فبدك تعرف كيف بده يكونوا السويتشز الشيفت بيناتهم اوكي. اذا بدك تعمل شيفت ثاني او بدك تعمل يعني نفس الكومنت اوكي بس الاوتبوت سيجنال ديفرنت من الحمراء اوكي، ما حيكون اكزاكتلي هيدا هو الريبارتيشن على فورير سيريز. مفهومه ولا لا؟ هيدي كتير مهمه كمان. مفهومه الريمارك اللي اعطيتها؟ مفهومه يس. يعني انا بالامتحان بعطيك هيدا مثلا، يعني انا بالضبط هيك كنت جايبته بالامتحان للسؤال اوكي، بعطيك هيدا اوكي وبعطيك هيدول ك useful فورمولا اوكي، يعني انت فيك تستخدمهم بس مش انه ممكن تستخدمهم دايركتلي. هلا اذا انت عملت السويتش بطريقه لانه انا هون تركت لك التشويس انت تختار اوكي. سو اذا عملت السويتش بهيدي الطريقه ليطلع عندك سيجنال بهيدي الطريقه اوكي، سو هير وي كان يوز يو كان يوز دايركتلي هيدول الايكويشنز. إذا بتعمل فيز شيفت بطريقة تانية، يعني مثلاً الـ K2 تكون هي الـ reference of phase وهي الـ reference of switches، بيطلع عندك بالعكس أوكي. فهون بدل cosine beta و cosine 3 beta over 2 etc بيصير عندك sign. anyway خلينا هلأ نجاوب على سؤال by سؤال، بدنا نجيب الـ V out أوكي. so اللي نحنا بنعمله اوكي انه باول half period اوكي بناخد انه ال K1 هو on. تعالي اوكي باول half period باخد انه ال K1 on، هيدا هو ال K1 اوكي. عم بحكي عن شي حسطر تحته بس عشان انه هيدا هو on اوكي. بعدين ال K2 بتكون shifted من ال K1 ببتا الK2 shifted بK1 من بيتا، يعني هيدا هو الرفرنس اللي عندي بأول half period بيكون هو الـ on okay. بعدين أكيد الK1 والK4 بدهم يكونوا عكس بعضهم، فالK4 هون بده يكون عكس الK1، يعني بهديك بأول half period هديك بتاني half period okay. والK3 أكيد بده يكون عكس الK2 لأنه ما فيهم يكونوا on at the same time.
K3 بتالت شفتت أكيد من ال K4 تمام؟ لكن هيدا reference of axis اللي بناخده أكيد بأول أول part بده يكون عنا ال K3 لكن أول part عنا ال K1 وال K3 هني on إذا ال K1 وال K3 on كيف بتكون ال V out؟ zero. V out حتكون عندي إياها 0% أوكي بعدين بتاني interval عنا ال K1 وال K2 on شو بتكون عنا بتساوي ال V out؟ plus VS. Plus VS, thank you. لكن لهون حيطلع عندي plus VS. بعدين عنا الأحمر والأخضر. هيدول ال K4 وال K2 هن الآن فبيطلع عندي كمان صفر. إذا ال 4 وال 3 on بيطلع عندي minus VS. Okay. So هيدي هي ال V output. Okay. وهيدي اللي بتكون الفورير سيريس ريبيتيشن تبع على هيدا الفور اوكي سو هيدا هون عندنا هيدي الفي اوتبوت اوكي بدنا نجيب البيتا نحن اوكي الكويشن انه نجيب نحن البيتا بطريقه انه يكون الافرج باور ايكوال تو كيلو وات شو بيساوي الأفريج باور؟ أزي لود ها؟ بجيب ال في زيرو أفريج ليه بس إنه اللي شو هو إيكويشن أول شيء شو هي ال بي أفريج شو كيف تجيبها؟ اللي في زيرو سكوير على ال لود على R بس هي 1 over t ما هيك بدنا ننتبه انه هون منا دي سي ومنا اوكي فبدنا نعمل انتجرال اوكي 1 over t انتجرال من الزيرو للتي مثل ما عم بيقول حسين في زيرو of t squared divided by r dt صحيح ايه هيك بدنا نعملها اوكي ما فينا نقول v0 squared over over r اذا عملنا هيدا الشيء بيكون عم نجيب اللي احنا p of t اوكي سو لنجيب الافرج باور لكن هو 1 over t integral من 0 ل t ل v0 squared of t divided by r اوكي على resistive load كيف بدنا نجيب هيدا الانتيجرال اكيد ال r فينا نظهره لبرا بدنا نقصه من 0 للبتا لا فينا نعمل كمان من ال 2 باي اذا بدنا ونحط اوميجا تي هون نحط اوميجا تي وهون نحط اوميجا تي وهون نحط ل 2 باي بيصير عندي 1 اوفر 2 باي اوكي كمان فينا نعمل هيدا الشيء يمكن اسهل اذا حطينا هون الاكس هي اوميجا تي لانه البيتا هي فيز مالنا تايم اوكي So, نعمل integral من الزيرو للبتا من البتا للباي ومن الباي للبتا plus باي ومن البتا plus باي للتو باي يعني هو حيفضل عندي بس two part من الانتيجرال أو بما أنه لأنه نحن عم نعمل v0 squared كمان أوكي لإذا عملنا هيدي squared فبيطلع عنا شو بتطلع عنا period اللي لقلا t ولا t over 2 T over 2 T over 2 كمان فينا نعملها T over 2 اوكي سو فينا نعملها على باي اوكي بدون يعني over
over 2 over 2 okay يعني فينا نعمل 1 over pi integral من 0 للباي ل v0 squared r على r dt d omega t او d theta so هي 1 over pi integral من 0 للباي ل vs squared okay من البتا للباي d t d theta sorry so we can find a relation second to find beta اكيد هيدي هون ال representation لل u0 exactly k1 و k2 هن يعني k1 هي بأول half period وال k2 shifted منها okay لما نعمل هيك بيطلع عنا اكيد the same او same result مثل ما كنا عم نشرح بال lecture وفينا نستخدم directly representation على Fourier series ال given بقلب السؤال بتكون لكن ال p average هي 1 over t integral من 0 لt لل p0 t dt او فينا نقول 1 over 2 pi integral من 0 ل 2 pi لل p0 omega t d omega t فينا بنعملها هيك repartition هلا اللي بينتبه انه ال v0 squared حتكون البيريد اللي لها باي مش 2 باي في يعملها واللي ما انتبه اوكي مثل ما هون حاطه كمان حيطلع عنده نفس الريزلت سو البي افريج شو هي الفي اس سكويرد على ار 1 ماينس بيتا اوفر باي ايكوال 2 كيلو ام فالبيتا بتطلع عندي ايكوال باي اوفر 2 سو كمان هيدي وحده من الادفانتج للفيز ديسبيسمنت الفيز displacement انه كمان control the average power delivered to the load okay هلا هون بحال purely resistive load فالبتا عم تكون pi over 2 نايس لهون ماشي الحال طيب بعدين هلا عنا purely inductive load L equal to 20 milli henry وبيتا equal pi over 3 so beta given equal pi over 3 هلا ال importance للبيتا equal pi over 3 هذه شرحتها بانه ليه بناخذ بيتا equal pi over 3 شو بيصير عنا اذا اخذنا بيتا equal pi over 3 بال equation لل u of t بروح الهارمونيكس اي هارمونيك بتروح لانه اذا حطينا هون بدل البيتا اوكي باي اوفر 3 شو بيطلع عندي كوساين باي اوفر 2 اوكي كوساين باي اوفر 2 0 يعني هون روحنا الثيرد هارمونيك اول هارمونيك بعد الفاندمنتال شو بيكون 5 اوميجا سو كانه عملنا شيفت كمان على الهارمونيكس على الهاير فريكوانسيز تمام تمام اوكي لكن هون لكن بيتا ايكوال باي اوفر 3 وعم بيقول لي ال ايكوال 20 ملي هنري كمان في 0 اجين بسكتشت بس وذ ذا نيو بيتا هلا هي نفس الفورم حيكون عندنا بس اكيد على سكيل انه بين هاف بيريد بتلت الهاف بيريد بده يكون عندي اياه 0 اوكي يعني بس السكيل اند اي 0 اوكي هلا ال I0 شو بتساوي؟ معنا ال V0 okay equal أو هي يعني هيدا L DI over DT مظبوط ولا لأ؟ طيب ال V0 شو كان عم تساوي مثل ما شفنا من شوي هي يا صفر يا VS يا minus VS صحيح؟ اوكي طيب اذا ال V0 بتساوي صفر دي ال I شو حتكون بتساوي؟ كمان زي constant zero ولا constant؟ constant sorry constant اوكي لكن حتكون هي constant اوكي
إذا ال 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 V zero بتساوي V S okay so ال I شو حتكون بتساوي V S over L T plus a constant ما هيك؟ الثلاث بس ما ننسى إنه في عنا constant هنسميها مثلاً K1 مش عشان ما نقلبت بين السويتشز ما هوني كل الأحرف استخدمنا plus أنا plus another constant okay وإذا ال equal minus VS ال I حتكون minus VS over T plus a constant okay another constant كل واحدة constant مختلفة عن الثاني. طيب شو كنا عم تكون يعني عندي إياها؟ ال VS إذا كانت مثلا نحنا عنا ال V0 عم تكون صفر تطلع على ال VS ترجع تنزل للصفر ترجع تنزل للماينس VS etc. أوكي؟ لما تكون صفر عم تكون ال I constant. أوكي؟ لما تكون ال VS constant إيه بتكون هون نيجي. VS بده يكون عنا slope positive slope يعني بتكون عم تطلع. أوكي؟ لما يكون عنا minus VS بدها تكون ال I عم تنزل مزبوط ولا لا؟ صح. وكمان قد ايه بدها تكون ال I average؟ عنا periodic signal okay so بدها تطلع ال I أكيد هون قلنا بدها تطلع إجباري تطلع ال I فبدها تطلع من هيدا ال value لل value فبدها تكون أول شيء عندي إياها negative okay بلش بعدين هون أكيد بدها تصير بتكون positive بعدين بتنزل etc okay هلا هيدا ال form تبع ال I okay هيدا ال form تبع ال الكائن بدنا نجيب البيك تو بيك فاليو للاي يعني بدنا نجيب الماكسيموم للمينيموم مفهوم كيف رسمتها انا بس هيك الريبرزنتيشن كيف عملتها لما تكون الفي اس بنعرف انه بتكون عم تعلى لانه السلوب بوزيتيف فاكيد عم تعلى الكائن ولما تكون minus vs أكيد عم توطى وبيناتهم عم تكون constant كيف تكون constant لكن هون constant negative هون constant positive etc. كيف نجيب ال peak to peak؟ كان الأفرج لقينا زيرو. ما بيقضينا يعني بتكون يعني ما حيكون minus 12 مثلا no. أو minus 10 بس البيك دي بدها تكون قديش شو يسلوب تبع هيدا الإيكويشن شو يسلوب تبع هيدا وفي أس على أل في أس على أل ومن ناحية تانية بالrepresentation شو مش I peak to peak على التايم يعني فينا ما فينا نطلع التايم امتى هو اون امتى هو عم يطلع شو هو هذا الوقت اللي عم يطلع فيه من بيتا لباي ما هيك ولا لا ايه مزبوط بيتا اوفر اوميجا لباي اوفر اوميجا لتي اوفر 2 معنى الاف فينا نطلع التي معنى البيتا كمان فينا نطلع التي 1 يعني هيدي الـ I الـ slope اللي هي VS over L شو بتساوي؟ ما هي دلتا I على دلتا T ما هيك ولا أه؟ ما هي الـ slope بتساوي الـ variation للـ current على الـ variation للـ time هون لأنه عم نرسم الـ current in term of time variation للـ current شو حيكون؟ I peak to peak variation للـ time هي من هون لهون صحيح؟ So we can find الـ peak to peak بهيدي الـ equation okay.
لكن عنا دلتا اي over delta t equal vs over l slop. Okay. Delta i 0 equal 2i peak to peak أو 2i peak يعني هي i peak to peak بيطلع عندي vs over l delta t. Delta t هي t over 2 minus beta t over 2 pi أو يعني هي beta over omega. Okay. بيطلع عندي i peak to peak equal 33.33 ampere. وأكيد الـ IP والـ بين minus IP و IP يعني هي بين ناقص 16.5 ل 16.5. الـ I average equal to 0 ما بتعطيني الـ peak to peak بس بتعطيني إنه الماكسيموم قد الـ minimum and absolute value. أوكي بس ما بيعطيني قد إيه بتساوي الـ peak to peak. الـ slope هي اللي حتعطيني إياها. ماشي الحال؟ تمام. أوكي. هلا هوليك بعد البارت الثاني بدنا نجيب الامبليتيود للفاندمنتال مثل ما هلا جبناها من توتالر. اوكي من شوي جبناها انه هي الفي اوت افكتيف او في اوت ديفايدد باي ذا امبيدنس اوف ذا لود. هلا الامبيدنس اوف ذا لود لانه عندي بيورلي اندكتيف لود سو هي جي الاوميجا. اوكي للفاندمنتال سو اوميجا. انتبه كثير منيح على التسميات اوكي أو على الهارمونيكس وننتبه لما بنعمل كالكوليشن للإمبيدنس لأنه طلاب بخلوها هي بذاتها حتى لو تغيرت الفريكوانسي. إذا تغيرت الفريكوانسي فبدأ تتغير الإمبيدنس أكيد. إذا كان أكيد عندي إندكتور وكاباسيتر. إذا عندي ريزيستر بس مثل بالسؤال اللي قبل لا ما بتتغير الإمبيدنس عندي. So الآي fundamental. Okay. So هي ال V okay divided by ال V fundamental اللي هي 4 over pi e cosine beta over 2 يعني cosine pi over 6 okay divided by J L omega. Okay so honey we can find the phasor of the fundamental current والامب هو بس طالب الamplitude so فينا نقول الamplitude like this one divided by L omega. Okay, بيطلع عندي قد هي الامبليتيود للفاندمنتال. بعدين find the total harmonic distortion. Okay, هاي الايكويشن اللي لها لكن هي ال V effective squared minus V1 effective squared divided by V1 effective squared. ال V1 effect ال V effective. Okay, كيف بنجيب ال V effective؟ معنا او رسمين ال لكن هيدي بس الـ I output أو الـ I fundamental للـ output لكن هي V fundamental على omega L والـ V fundamental given 4 over pi V as cosine beta over 2 بيطلع عندي 220 volt. So الـ I fundamental أو الـ amplitude للـ I fundamental 17.55 أمبير أو الـ I of T إذا مطلوبة 17.55 sin omega T minus 90 degree. ما ننسى أنه على الإندكتر أوكي الـ current lags the voltage by 90 degree أو إذا حطينا J الـ omega فأكيد حيبين دغري عندي الـ minus 90 degree. الـ total distortion ده هونيك أو الـ harmonic distortion level كان هي الـ V0 RMS effective minus V01 RMS effective على V01 RMS effective. V0 RMS effective هي VS1 minus beta over pi. أكيد أنت بدك تعمل radical. Radical لل1 over T VS squared DT. Okay. بيطلع عنا هيدا الريزلت. هلا هيدا أنا مطلعتها قبل من باللكتشر. بس بالامتحان مطلوب إنه اطلع كمان بيطلع عندي 163.33 فولت وال V effective RMS هي ال V maximum divided by radical 2 لأنه هون صرنا fundamental صرنا sinusoidal يعني بيطلع عندي 155.9 بيطلع عندنا ال harmonic distortion level 31.1% تمام؟ بس شو هي اللي نطلعها؟ equation هيدي
روت 300 سكوير للفي زيرو يعني هي راديكال. هايدي وين اجت؟ هايدي هي راديكال ال 1 over t integral من الزيرو لل t ل v0 squared of t dt root mean square. كيف نجيب الارم اس فاليو؟ اوكي ماشي. هايدي جايبتها انا بال بال بالكورس باللكتشر يعني، أو موجودة بالنوت اللي مفروض بعت أصلا منهم. هلأ هولي حبعتهم حطهم على تيمز كمان. شو كان عنا بعد البروبلم فور؟ آخر بروبلم هو عن الملتي مالتي لافل انفر. نعم في أسألك سؤال قبل؟ أكيد تفضلي. في اكسرسايز حليناه وقتها بال مع الكورس نفس هيدا التايب من الانفرتر اللي كان الفول بريدج انفرتر. هلا كانت بس الكارنت عندنا معطيه انه هي ساين ويف وذ الفيز شيفت فاي. فنحن هون لازم تكون معنا قد ايه شو هي الفاي وشو هي البتا، ما هيك؟ او على القليل الريليشن بيناتهم، لانه بتفرق اذا بنرسم الاي اذا كانت البتا اصغر من الفاي او اكبر منها. احيانا بتكون الاي نيجاتيف واحيانا بتكون على طول بوزيتيف. ما هون عطينا البتا، موجود البتا. اوكي الفاي بالجيفن كانت يمكن باي اوفر 12 او شيء هيك، كانت ناسي انا بقلب السلايدز، بس كانوا عطينا الفاي باي اوفر كلكي شوز، ما بعرف اذا عطينا ناسي صراحه. بس بتفرق بال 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 بالرسمه، بس ما بتفرق بالكونسبت، يعني ما حيفرق الكونسبت. خلينا نشوف. نعم. لا بس ده كان يمكن عملنا على ال وينو الاكزامبل. هذا على الهاف بريدج. هذا الاكزرسايز ال أوميجا تي 1 equal pi over 6. So البتا معطينا أوميجا تي 1 هي البتا. إيه مزبوط. بس الفاي هون مش معطية. إيه ما بيأثر، إنه هي phase shift between the current and the voltage. أوكي okay. هلا الفاي قلنا انه هي بوزيتيف، يعني هي اندكتيف لود. اوكي يعني الكرنت لاجز ذا فولتج، يعني الكرنت مأخر على الفولتج. اوكي بتأخر الكرنت على الفولتج. اوكي ذاتس ات. بس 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 هي بس ما مش ضروري انه قد ايه الفاليو لا لا، بس انه عندك التايب اوف ذا لود. يعني بتفرق اذا كانت لاجينج، اذا ما قال لك الفاي بوزيتيف او نيجاتيف، ايه بتفرق يعني عندك، لانه بتفرق التايب اوف لود. اوكي بس طالما نحن لاقي بس... ايه نعم. قصدي انه الفاي اذا كانت اكبر من البتا ساعتها رح يطلع عنا بورت من الاي نيجاتيف، وهو بس حلينا السؤال طلعت معنا على طول هي بوزيتيف، بس هي يعني حسب الرسم لازم تطلع فيها بورت نيجاتيف. الاي ولا مره ممكن تكون على طول بوزيتيف. ما بعرف ليه عم تقول الاي طالع معنا على طول بوزيتيف، ما الاي سينوزويدال. يعني ما عم بفهم انا وين عم تحكي انت عن الاي بوزيتيف. لا هو بس انت حليت هذا الاكسرسايز لان قلت انه هي الادفانتج تبعه انه الاي ما عم تنزل عنا على البورت النيجاتيف، ففينا نستغني عن الدايود او شيء. انا قلت هيك شيء بده يكون، ما انه ما هلا انا هيدا هي عنا اياه. اوكي الكرنت هي شفتت بهيدا ب بفاي. اوكي يعني على الماكسيموم ك
اوكي يعني هيك شفتت بفايب معينة اوكي وسيني زودت اوكي وين الاي عطول بتكون بوزيتيف او عطول نيجاتيف depends اكيد من الفاريشن بس اكيد الاي بكل هاف بيريد بتروح من بوزيتيف لنيجاتيف ما حتكون لا عطول بوزيتيف ولا عطول نيجاتيف عشان هيك عم نستخدم ريفرسيبل السويتشز اوكي بس هذا كنت اتاكد منه عم نستخدم reversible switches بس أكيد أنا ولا مرة ما قلت إنه الكارنت على طول positive كيف بدي أقول الكارنت على طول positive وإذا already نحنا عم نستخدم reversible current ما بعرف إنه شو الفهم أنتي بس أكيد إذا كنت قلت هيك فأكيد مش هذا المقصود فيها الكارنت أكيد بتروح من positive لنيجاتيف وما خص كتير إنه أدي الفيز بالنسبة للبيتا أو أدي هي بس أكيد بدأ تكون الفيز شيفت أكيد أقل من باي أوفر 2 والبتا أكيد أقل من باي أوفر 2 أوكي هلأ إذا كانوا قد بعضهم أوكي ما هي حتى لو كانوا قد بعضهم أوكي بس إنه أو كومبرابل واحدة أكبر ولا واحدة أصغر من الثانية عطول في عنا بالهاف بيريد الكارنت بده يمرق من نيجاتيف لا بوزيتيف ايه اوكي ثانك يو دكتور يعني comparison between الفاي والبتا اوكي اثنيناتهم حتى لو كان واحدة اكبر من الثاني او اصغر من الثاني ما هي الفيز شيفت between the voltage and the current البتا هي الوقت اللي بيكون فيه صفر هيدا الاوتبوت فولتج اوكي سو ما لهم علاقه ببعضهم بالريبريزنتيشن اوكي هلا اوكي هون مثلا بقلب مثلا بالكرنت ايه ممكن يكون على طول مثلا بقلب الهاف هيدي بيريود انه عطول هو نيجاتيف مثلا الكارنت اوكي اذا حسب الفاي اللي الموجوده عندي ايه بس انه بيكون واحد من السويتشز هو اللي عطول ان يعني هون عندنا كي 1 وكي 3 بنشوف انه كي 3 امتى بيكون نيجاتيف يعني كي 3 وين كي 3 هون اذا الكارنت نيجاتيف يعني الترانزستور هو اللي عم بمرق اوكي يعني هون باول هاف بالكي 3 ترانزستور عم بمرق بالكي 1 اوكي الاي كارنت الكارنت نيجاتيف يعني الدي 1 هو اللي عم بمرق اوكي يعني اذا كانت الفيس شيفت الفاي اكبر من البتا فبهيدا الانترفل اوف تايم الكي 3 او بالكي 3 تي 3 عم تمرق وبالكي 1 الدايود عم بمرق اوكي يعني within بهذا الانترفل اوف تايم ما عم يقلبوا السويتشز بيناتهم لانه الكرنت عم بيكون عم بيحافظ على نفس الساين اوكي اوكي ثانك يو دكتور طيب اخر واحد عن المالتي ليفل انفرتر اوكي وشفنا الابليكيشن اللي لقلها كمان على المالتي ليفل انفرتر لكن consider a phase displacement control for a two level inverter each bridge operate at a different delay angle alpha 1 and alpha 2 okay او beta 1 and beta 2 so here choose to be alpha 1 and alpha 2 v equal vdc and when omega t between alpha and pi minus alpha okay يعني الفولتج بتساوي يعني او equal high level okay اذا ال omega t between alpha and pi minus alpha so هون كمان بيتحدد اي هن من السويتشز اللي عم يعطوني هيدا الشيء sketch v1 v2 and v0 okay v1 الاوتبوت تبع اول واحد هلا phase displacement okay مع phase shift alpha 1 so the same as the previous exercise okay بس اكيد هون عندي phase shift غير phase shift اللي عندي اياه هون ما عطينا indication alpha 1 اصغر من alpha 2 او alpha 2 اصغر من alpha 1 بس هي لانه symmetry ما بتفرق ما حتفرق عندي بس بال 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 بالتسميه alpha 1 و alpha 2 اذا اخترتوا alpha 1 اصغر او alpha 2 اصغر so we will sketch v1 v2 and V0 ال V1 هي ذاتها اللي رسمناها من شوي بس مع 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 شيفت معينة ال V2 مع شيفت تانية وال V0 شو هي summation لل V1 plus V2 هيدا هو المالتي ليفل انفرتر يعني
So here لكن أول واحد okay من الألفا 1 للباي ماينس ألفا 1 عم تكون equal VDC okay هيدا ال given zero قبل وزيرو أكيد بعد لتوصل للباي بلس ألفا 1 إكسترا. بالنسبة لتاني واحد ألفا 2 اخترت ألفا 2 أكبر من ألفا 1 في حد اختار بالعكس أوكي. الساميشن لاتنين هيطلع عندي مثل ما شايفين الأوتبوت هيطلع عنده 2 يعني 2 levels إذا بدنا مع الزيرو بيصيروا 3 levels أوكي. سو هيدا الفي أوت الساميشن لاتنين. بعدين the Fourier series of the total voltage output V0 كمان given هوني okay. كمان عنا only the odd harmonics determine the relation between alpha 1 and alpha 2 such that the third harmonic is eliminated. Third harmonic eliminated يعني cosine 3 alpha 1 plus cosine 3 alpha 2 بده يكون عندي اياه بيساوي 0. Third harmonic is eliminated. So here بس انه ال coefficient اكيد اللي لقلون اللي هي depend من alpha 1 و alpha 2 بده يكون 0. هلا هيدي ال partition على Fourier series سهلة او يعني هي من اللي قبل مش ضروري مش عم بعطي شيء جديد بس من اللي قبل the same. بس الفكرة إنه ال إذا V out equal V2 plus V1 V out أو Fourier series لل V out هي Fourier series representation لل V1 plus Fourier series representation لل V2 جمعون لاتنيناتهم يعني summation لل V1 plus V2 equal summation لل V1 plus summation لل V2. so هيدا اللي هون ال equation هيدا based على هيدا ال concept لكن ال relation between إذا V3 بتكون صفر يعني cosine 3 alpha 1 plus cosine 3 alpha 2 equal to 0 so بالتالي بيطلع عندي as a result alpha 1 plus alpha 2 لازم تكون pi over 3. تمام؟ يا دكتور نعم تفضل. كمان الفوري ريبريزنتيشن اوميجا 0 كمان هي اوميجا 1 بلس اوميجا 2 لا لا ما نفس الاوميجا ما فينا نقول كيف بدنا نقول اوميجا 1 ما انت اصلا بالاساس انت اذا حددت فريكوانسي انت عليك هي ذاتها الفريكوانسي بتكون انت محدد بيريد اوكي سو الفريكوانسي للسيجنالز بتكون هي بذاتها ما بتتغير أوكي. يعني إن نحنا هون كمان بالrepresentation ما أكيد ما عندك أصلاً أنتري أو ما عندك فائدة إنك تغير يعني هون عنا نفس ال period أوكي لا ما كتير مبين بس إنه بالhalf period هون حطيت هي عنا نفس ال period لاتنين أوكي يعني ب ب ب ب بنفس ال يعني اتنيناتهم periodic بنفس الطريقة بنفس ال period نفس الفريكوانسي اوكي اذا غيرت الفريكوانسي ما عندك انتري ما حيطلع عندك على الاخير بيريوديك بعدين يعني مثل كانه اذا عندك سينوزويدال فولتج مثلا اوميجا 1 وسينوزويدال فولتج مثلا باي اوميجا 1 اوكي لانه لا انه حطيت باي اوميجا 1 لانه لما تكون مالتيبل لا لما يكون اوميجا 1 وباي اوميجا 1 هو ديفرنت فريكوانسي اوكي اللي عندك هون بس السميشن لهم بطل بيريوديك مزبوط ولا لا مظبوط ايه فما عندك انت ري انه يكونوا عندهم different frequency لانه انت بدك بالنهايه عم بدك frequency محدده لتعطيها لللود فبتمشي الليفل 1 والليفل 2 والليفل 3 والليفل كله على نفس الفريكوانسي اوكي بس على فورير سيريس اوكي هن السيجنال منه سينوزويدال بس لما ينحطوا على فورير سيريس هيدا السيجنال اللي منه سينوزويدال ريبريزنتد على سيريس اوف هارمونكس الفاندمنتال والهارمونكس هون الهارمونيكس هن الاود اوكي اوكي تمام
في حدا عنده أسئلة؟ هدول اللي كانوا included للامتحان. هلا حط على التيم، لحط ال هدول. هلا أنا بعثت له أصلا منهم، بعرف إذا حطيت ولا لا. اوكي بعت له قسم منهم قبل لحسين. لا البارت اللي هي خاصه بالنوت لل على السلايد او الاشياء اللي شرحتها يعني على على السلايد. وهون كمان في سولوشن للاكسرسايزز بيكونوا موجودين معه. الامتحان ساعة ما هيك حسين؟ لا بعتوا البروغرام بس أنا. أنت أي نهار هو حيكون هيدا؟ ما بعرف إذا بعد. أول يوم 5 ديسمبر. 5 ديسمبر. حيكون ساعة بتكون إنجليش فيرجن وفرنش فيرجن ما هيك؟ إيه إذا في مجال. أوكي. هلا انتوا كلكم انجلش بالصف ولا في منكم كمان فرنسي ولا كلكم انجلش؟ في انا وشاب تاني فرنسي والباقي كله انجلش. طيب ماشي. هلا ايه اكيد ححط يعني كوبي بتكون بالانجلش وكوبي بالفرنش. بعتقد ما بيوزعوا الاثنين على هذا يعني حيتوزع الاثنين على الكل هيك كمان إذا في شيء مش مفهوم بلغة بتفهم بلغة تانية يمكن أحسن. طيب موفقين بالإكزام. وإذا حدا عنده أسئلة أكيد يسأل. يعطيكم العافية. الله يعافيك. يعطيك العافية.